میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں، میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں، ہر بار اٹھا کر مجھے شمر مارا ہے۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت جناب انصر عباس نصرت آف صاحبہ، جناب انصر عباس نصرت آف صاحبال، انہوں تو بعد علامہ حیدر ترابی صاحب آف لاہور خطاب فرمیسن، جناب انصر عباس صاحب ترابی آف لاہور۔ التما سے دعا برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم قلنے والے قال حجت من الحسن علیہ السلام صلوات و علیہ و علی آبائہ فی هذا ساعت و فی کل ساعت من ساعت اللیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتیٰ تسکنہ ارضک طوعاً وتمتعہ فیہا طویلاً یا رب محمد و آل محمد، رب صلی علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم، ناؤد علیان مظہر العجائب تاجر ہو ان اللہ کا فی نوائب کل ہم و غم سین جلی بعظمت کیا اللہ ہو بے نبوت کیا محمد بے ولایت کیا علی و یا علی و یا علی علیہ السلام ادرکنی تولکنی فی سبیل اللہ، اللہم صلی علی محمد و آل محمد، جتنا جتنا مقام حسین توڑ رہے نچ بلان دے اتنی بلان تلاوت فرماؤ صلوات دی اللہم خیال رکھنا علی کے دشمن کئی لبادوں میں ڈھل رہے ہیں، میں تہاڈا ایک لمحہ ضائع نہیں کیتا، تقریباً چھ تو سات گھنٹے یا اٹھ گھنٹے بھی آکھ سکدا میں ممبر تے بیٹھا، تے جیڑی دیر میں پڑھنا ہے اوہ پڑھنا ہے جو سائیں منظور ہونا ہے۔ میں کہ خیال رکھنا علی کے دشمن کئی لبادوں میں ڈھل رہے ہیں، نہ تھک گیا نہ بھول گیا تری توجہ واسطے، جڑے باندھ پہن وہ بہرا سن، جڑے آندھ پہن وہ آوے سن، تو توجہ میرے آلے پاس کرنی۔ خیال رکھنا علی کے دشمن کئی لبادوں میں ڈھل رہے ہیں، ہے بغض ہے در کی آگ ایسی جہاں منافق ہیں جل رہے ہیں، ہے بغض ہے در کی آگ ایسی جہاں منافق ہیں جل رہے ہیں، علی کا کھا کے علی کا بھونکے، یہ تیرا ظرف ہے وگر نہ ملا، تیرے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں پہ پال رہے۔ ہے دری خیال کرن رکھنا علی کے دشمن کئی لبادوں میں ڈھل رہے ہیں، ہے بغض ہے در کی آگ ایسی جہاں منافق ہیں جل رہے ہیں، علی کا کھا کے علی کا بھونکے، یہ تیرا ظرف ہے وگر نہ ملا، تیرے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں پہ پال رہے ہیں۔ ایک سرائق کی زبان دی ربائی، اے ڈھیر سارے مومنین آج پورا بکھر، بلکہ انگا سکتا پورا پاکستان بکھر تیسا زمین دے، بارہ سفر دوں مکان دے میں آئے ہوئے، تی میرا دل پہ اچاندہ ہے، میں تواڑے حق کے جدو آچا منگا دے، اپنے حق کے جدو آچا منگا دے۔ سرائق کی زبان دی ربائی، میں پیادا نصیب ہووی خدا چماوی شہید کربو بلا دروزا، نصیب ہووی خدا چماوی شہید کربو بلا دروزا، ہاتھ چاپوے میں تیرے حق کی دعا پہ منگدا، نصیب ہووی خدا چماوی شہید کربو بلا دروزا، نالکی دت چمدہ ایوی حسین غازی بھرا دروزا، نالکی دت چمدہ ایوی حسین غازی بھرا دروزا، نجف نصیب آدھا حسین غازی بھرا دروزا، مگر عقیدہ
حسرت نال چمدائے حسین غازی برادر آزاد جی گرم ہبا دے ٹھار دینے نجف علی مرتضی دا روضہ جے جین دے جنت کو دیکھنا ہے ایوان دیکھ مولا رضا دا ہے اجازت قصیدہ سنائیے اور ال کے سارے پڑھیے قصیدہ حسین دا ال کے سارے پڑھیے قصیدہ حسین دا اور ال کے سارے پڑھیے قصیدہ بہت مہربانی رل کے تارے پڑھیے قصیدہ حسین دا رل کے تارے پڑھیے قصیدہ حسین دا تبدیل کرا عرضی ایسا منظور ہو ویسے ہوں جائد ضرور ہو ویسے اور ذکر حسین دی عادت پالے سختی ساریاں دور ہو ویسے رل کے تارے پڑھیے قصیدہ حسین دا رل کے تارے پڑھیے قصیدہ حسین دا رل کے تارے پڑھیے قصیدہ حسین دا نظر نیاد جانتے بابا حسین دا ہزارہ دا مجمع تے پتن والا نعرہ نہیں یا علی یا علی یا علی یا علی نظروں نے یاد جانے تے بابا حسین دا سرور نے خود جلایا جھولا حسین دا سرور نے خود جلایا جھولا حسین دا نبیات ود گیا ہے مرتبہ حسین دا کئی سوال کیتا اسا ویکھیا محرم دا چن چڑھدا اے جلوس ماتم مجلس جگہ جگہ تے صحیح وال تو شروع ہونیا بکھر تائیں مظفر گڑھ تائیں ڈیرہ اسماعیل خان تائیں جڑے پاس دیر کرے نیا ذکر حسین دا کتھائی ماتم کتھائی مجلس کتھائی جلوس کتھائی سبیل کتھائی لنگر توجہ ہے حبدائیں ذکر حسین دا سوال کی تنے کیوں کریں دیو ملتا کیا ہے دشمن نمو توڑ جواب دیتا یا کیا ہے این ذکر پر جلوس دے اندر حسین ہے ہر ماتمی جلوس دے اندر حسین ہے بہت مہربانی
بہت مہربانی بہت مہربانی میری امید تو زیادہ پہ سن دے ہو جڑا مات میں لال کے من تک بتیا میں آج شیر پڑھنا ہے تو تحفہ دینا ایک کو شیر پڑھنا ہے تے اے شیر نہیں اے ببر شیر دشمن نے سوال کیتا انصر عباس اسا نوٹ کیتا اے اسا مل ست وینے آ مومن ایک بہن مل دین دے دن یا علی مدد دعا دے علیک السلام شاہ پیر مولا علی مدد کیوں آتے ہو وکھرا لیو جواب دیوا کیوں آدے ہو کیوں آدے ہو میں ویدا کیڑا بندہ ہے جڑا گھروں ذکر حسین سنن واسطے آئے میں شیر پڑھدا تے میں ہو ہی نہیں سکدا پڑھا شیر تے بندہ مٹی تے بیٹھا رہے ممبر حسین دی عظمت دے سامنے دشمن سوال کیتا ہے یا علی مدد کیوں آدے ہو دشمن نو جواب دتا تے آکھے اسا یا علی مدد بلا کے جان لیندے ہیں اپنا پرایا جھٹ دے وچ سجاڑ لے دے کرا کر دیا بھائی جان کرا یا علی مدد کیوں آ دیو دشمن نو جواب دیتا ہے اس نو آکھے آ کہندا سا اسا یا علی مدد بلا کے جان لے طالب دعا ہونا ابن زیاد حکم دیتا ہے مختار میرے سامنے لے جاؤ مختار سامنے آئے گوشت قید کھا گئی ہڈیاں دا ڈھانچہ باقی لیکن توکل ویکھے علی دے ملنگ دی جد ابن زیاد سامنے آئے مختار آکھے علی حق کے آکھے علی حق کے مختار دی آواز آ دی ہے علی حق کے ابن زیاد دے ڈر نہیں لگدا مختار دا میں کوئی بے وارث علی
آجا میں قتل کر دیسا مختار دی آواز آندی ہے راتی خواب وچ من مرشد علی ملیا ہے میرے کنڈ تھپڑ مار کیا کہ سویرے تیرے پیشیے گھبری وے نہیں او تیرا قاتل نہیں تو خدا قاتل ہے بسم اللہ کرا او تیرا قاتل نہیں تو اس دا قاتل ہے آجا مختار میں تن قتل کر دیسا تنڈر نہیں لگدا مختار دی آواز آندی ہے جھلی ماں دے پترا چلیا تبے کی علی علی کرنا سوکھا ہے لت بھی داندا ہے دشمن دا دربار ہوے یا مختار ہوے یا میر سمے تمار ہوے کیا بات ہے یا مختار ہوے یا میر سمے تمار ہوے مختار آدھا چلیا تے علی علی کرنا سوکھا ہے مختار دے پاس ویکھیا تے او گھر دشمن وچ پیر علی داد کرے سناوے دولت فے گھر دشمن وچ پیر علی داد کرے سناوے دولت فے گھر دشمن وچ پیر علی داد کرے سناوے دولت ممکن ہے کہ باطل کے طرفدار نہ بولے پہنچ کر حیدر کا چلے ذکر تو خدا نہ بولے گھر دشمن وچ پیر علی داد کرے سناوے دولت پہ گھر دشمن وچ پیر علی داد کرے سناوے بے باد انسان دا کیا فائدہ حق قبلار ایمان دا کیا فائدہ تجڑ ذکر علی اج نہ بولے اس جبل زبان دا کیا فائدہ گھر دشمن وچ میرا قصور ہے بسم اللہ کرا میں نو کرا میں لا کری ایک فری نارا بھی مکرا ہونا چاہیے چلا ملا تیری من لئیے پر ہے گل تمہیں سوچ کے دس آیا تو پیو دی کیڑی زندگی ہے جڑا مسئلہ پوچھدا ہے ٹھیک لوں گھر بیٹھے مر رہے ارے میں لاکھ ویری بابا لاکھ ویری پڑھدا میں لاکھ ویری پڑھدا او گھر دشمن وچ پیر علی زمانے کو بتایا کتا کبھی کتے کی کمائی نہیں کھاتا گھر دیشے منا بسم اللہ کرا تسا پریشان نہیں ہونا نارا گھر دیشے منا پیرے علی داد کرے سناوے بابا بابا علی علی کرے علی داد
چوم زخمی ہاتھ پھپھیا لیا دے میں بسم اللہ کرا میں لفظ رکھے بزرگ سامنے بیٹھن وادن سر عباس جانے ہتھاں دا ذکر کیتا اے او یا قران چاہے تے یا عباس چاہے میں آکھے چوم زخمی ہاتھ پھپھیا لیا دے تے آکھے غیرت دا سلطان سیدا دے جے اکبر دین تو لایا آج او ساڈا میں بسم اللہ کرا چوم زخمی ہاتھ پھپھیا لیا دے تے آکے غیرت دا سلطان جے اکبر دین تو لایا بندیاں نو سمجھ نہیں آئی حسین مہمان بن کے سجا دے دروازے تے آئے میڈ امام ڈٹھا ہے سجاتا ہے گولا کیا دن بھوک لگی ائی کھانا کھواواں پیاس لگی ائی پانی پیواواں دے میں ترے کھا گئی سیدہ دے قسمت میڈ اکبر دی اے کمینا دے میں کترے کھا گئی میڈ امام مہمان نواز آئی دسترخوان تے بلائے ٹوداں دے روداں دے دے اکبر دی کیڑی ماں کو آکھاں میں کوئی شربت بڑا دے میں تین پڑ درا ناٹ دویا اتائے جائے جات اکبر دیاں دو ماما بیٹھیاں حکل مار کیا دا یما میڈی پترا مو یما میڈی بھیراوا مو یما سجاد سوالی ای آواز آندی ای کیڑا سوال کر نہیں رو کیا دا شربت بڑا دے میڈا مہمان آواز آندی ای کون مہمان نہیں رو کیا دا جائے اکبر دین تو لایا آیا جی او ساڈا میں میں کوئی مر بننا ہے ہایوں کڑا کہ میں کیوں ہایا یاد آوا دیا کربل والا میدان تے میں کیوں این لگ دائے جی میں ہون پیا لاد آئے میڈا اکبر ویرا جی میں لکھ ویری پڑھا مگر دے متبادل بن پڑھدا بسم اللہ کرا میں لکھ ویری پڑھا وقت نہیں او ذاکری نہیں جڑا وقت شناز نہ ہوے مالک میں ہاتھ نہ جوڑ بابا میں اس تو وزنی بن سنائے سا تیرا میرا وعدہ ہویا میں نے علی اکبر دی قسم ہے میں اس تو چنگا بند پڑھسا حسین دی عظمت دی قسم ہے مالک کولا کیا دا شربت بڑا بی بی شربت بڑا ہے حسین دی عظمت دی قسم ہے ایک لفظ آ گیا ہے میں آکھنا چاہنا زندگی چ علی دی دھی دو ویری شربت بڑھائے او باری بھکھر والے او لایا قران رکھ میرے سر تے ایک ویری پیو دے قاتل کیتے دوی ویری پتر دے قاتل اجا تے شرم نہیں آئی دوری اکبر دے کیتے اکبر دے قاتل کیتے شربت بڑھائے شربت بڑھا کے سجاد کو دتا ہے سجاد کو دے کیا دیے ٹروانے گھنوانے مہمان کو پلا اکبر دے قاتل دے کول آئے شربت پیش کیتا ہے لمبا مضمون 17 یا 15 دیہاڑے میڈ امام دے کول مہمان دے ہے جدا ٹرن لگ گیا تے تیسے آتا کوئی نہیں میڈ امام دی آواز آندی ہے ہو سکدا ہے میں تن نہ سجانا ظالم آدے سجاتا ہے تے دسا کون امام دی ڈھا نکلیا دن تیرا نیزا کار برباد گئی تے سارا وسدا گھر لیلا دا میں جگر دے زخم
مت ہاتھ رکھ کے بند کیتا ہے شام برباد گئی وہ سارا وسدا گھر لیلا دا میں جگر دا زخم تے ہاتھ رکھ کے بند کیتا ہے شام سیدا دیا سوچ کیا ہے ہن بھول گیا او سیت سجاد نو قتل